شاديء جي معنيٰ ڇا آهي؟ سڀئي ته ڳالهايو. شاديء جي معنيٰ ڇا آهي؟ خوشي. مسلمان خوش تڏهن ٿيندو آهي جڏهن الله عرش تي خوش ٿئي، محمد روضي ۾ خوش ٿئي. مسلمان جي حقيقي خوشي تڏهن آهي جو الله عرش تي راضي ٿئي، پاڪ محمد فرش تي راضي ٿئي ۽ نڪاح، شادي، خوشيء جو موقعو آهي. اسان جي مجلس جو سينگار الله جو قرآن آهي، رب جو ذڪر آهي، پاڪ محمد جو ذڪر آهي. بروهي ڪالونيء وارو، اها جاء ڪهڙي آهي جتي محمد جو ذڪر ڪونهي؟ قرآن ته کوليو، حديث ته کوليو. آدم عليه السلام جي توبه ۾ مٺي محمد جو ذڪر آ، نوح عليه السلام جي ٻيڙيء ۾ مٺي محمد جو ذڪر آ، عيسيٰ روح الله جي بشارتن ۾ مٺي محمد جو ذڪر آ، نبين جي زبان تي محمد جو ذڪر، عالمن جي زبان تي محمد جو ذڪر، شاعرن جي زبان تي محمد جو ذڪر، آسماني ڪتابن ۾ محمد جو ذڪر، ورفعنا لڪ ذڪرک، رب تنهنجي سهڻا محمد ڪائنات ۾ آيو ڪونهي، مان رب پوري ڪائنات تو محمد کي مست ڪري ڇڏيو. اسان کي هر شيء ملي آ محمد جي صدقي، او بروهي ڪالونيء وارو اسان کي جان ملي محمد جي صدقي، مال مليو محمد جي صدقي، اولاد ملي محمد جي صدقي، رمضان مليو محمد جي صدقي، قرآن مليو محمد جي صدقي، ايمان مليو محمد جي صدقي، اسان کي هر شيء ملي آ ان پاڪ محمد جي صدقي. سبحان الله. هي شاديء جو عزت وارو طريقو، شادي، نڪاح، وڪيل، ايجاب قبول، ڪابينو، اهو سڄو عزت وارو طريقو اسان کي مٽيو آ، مليو آ، پاڪ محمد جي صدقي مليو آ، من احب سنتي فقد احبني، مبارڪ جي لائق آهي چاچو الله ڏنو، مبارڪ جي لائق آهي حافظ عبدالحميد جنهن ريتن رسمن رواجن کي دهل کي ٺڪرايو، ڳائڻ کي ٺڪرايو، ناچ کي ٺڪرايو، رسمن رواجن کي ٺڪرايو، محمد جي سنت سان پنهنجي شاديء کي سينگاريو، فرمائي جنهن جو منهنجي سنت سان پيار آ، ان جو ڄڻ ته مان محمد سان پيار آ. شاديء ۾ قرآن جو جلسو. اڄ ته شاديء ۾ ڳائڻ، دهل، شرنايون، رسمون، رواج. شاديء کان 7 ڏينهن پهريون ڪنوار گهر جي ڪنڊ ۾ ويٺي آ، وڏي گندي وجهو جهڙو ملو ڏهي ۾ ويٺو آ. هي ڇا آهي وناهه؟ وري وناهه جي هيڏيون لسٽ ٿيون ٺاهن مايون، اخروٽ، بادام، ننڍا ڦوٽا، 7 ڪلو نبادا، 7 ڪلو نبادا مينهن کائي ته به ڦٿڪي مري. رسمون رواج ڦاٽائون اچي. اسان جي ڪاميابي رسمن ۾ ناهي، رواجن ۾ ناهي. ونواهه، دائون، ٻڪي. گهوٽ ڪنوار کي ٽڪر جهڙا ڪڪڙ پيا وڙهائين. ڪٿي لکيل آ مسلمان آهيو. خدا جي واسطي پاڻ کي رسمن کان بچايو، ريتن کان بچايو. وري ڇوڪرو ڄائو، 13 ديڳيون لاٿئين. ڇا آهي ڇٺي پيو ڪيان. ڇٺي واڻين جي آ، خدا جي مار پوئي. ڇٺي اسلام ۾ ڪونهي ڪا. امام حسن حسين ڄاوا، مٺو محمد پاڻ آيا. وڏا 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 ڏاڍيان جو سبحان الله. ننڍا نه وڏا ڏاڍيان جو سبحان. هاء امام حسن حسين ڄائو، مٺو محمد پاڻ. فرمايو علي هن ٻچي جو نالو ڇا رکيو اٿئي؟ چيائين يا رسول الله نالو رکيو اٿم الحرب، هر مر جنگ جو لڙاڪو، بهادر، شجاع، ميدان ۾ لهڻ وارو، ڇو ته علي پاڻ بهادر هو. سهڻو علي ٿو چئي. مان کي دنيا ۾ ٽي شيون پياريو، سي ڪهڙيون ٽي؟ الضرب بالصيب، لشڪر ڪفار، قطار اندر قطار، لک جن جا هزار، محمد جا غدار، هيڏو حيدر ڪرار، صاحب ذوالفقار، هٿ ۾ تلوار، جيڪو اچي في النار، جاتي ڌڪار ته ٻيڙو ئي پار. ڏاڍي! چئو علي علي آ.